شنو الهم الازرق التليفون هذا؟ لعنة الله عليكم، من أنتم؟ تتصلون بالناس في الليل، من أنتم؟ من أنتم؟ لعنة الله عليكم، لا تناموا ولا تسيبوا الناس تنام، لعنة الله عليكم. ألو ألو، من أنتم؟ تكلم تكلم، من أنتم؟ Hello معمر قذافي، how are you؟ شنو قلت؟ شنو تحكي؟ hello معمر قذافي، وش قال؟ تعال مترجم، شوف من هو اللي من أنت؟ قول له من أنت، شوف اللي يتكلم في التليفون ولا من أنت؟ من أنت؟ كيف تتكلم وتتصل بالناس وتهدر معاهم بلغة نبي نعرفها منهم؟ من أنت؟ Hello معمر قذافي، it's اوباما، باراك اوباما. يا معمر القذافي، يقول لك أنه باراك أوباما الذي يتصل بك. اسمع مترجم، قول له اوباما، قول له انه هو عربي، قول له انه اسمه ابو عمامه، شوف معاه شوف شنو يبي. Hey listen to me معمر قذافي، how are you؟ يقول لك أوباما شنو الأحوال في ليبيا تو؟ شنو ابو عمامه يبي يعرف احوال ليبيا؟ قول له احوال ليبيا والحمد لله تمام، الحمد لله ليبيا هادئة تماما، والاجواء في ليبيا يعني عصافير تزقزق والطقس جميل والشمس، صغار يلعبوا في الكورة في الشوارع والنساء ترقص والرجال يرقصوا والملاهي مفتوحة والحمد لله، ما فيش حاجة من اللي يسمعوا فيه. قول له راهو في بعض وسائل الاعلام الكلاب هي اللي تشعل في الاحوال في ليبيا، ليبيا والحمد لله 100% تمام، ولا يعني كرتوشه خرجت. معمر قذافي، are you sure؟ يقول لك أوباما يا معمر القذافي كيفاش الأمور رايضة وهنا نسمع تو في حس كرتوش. يا مترجم قول له الحس مو كرتوش اللي سمعته الآن، هو احتفالات في ليبيا، ليبيا محتفلين، ناس محتفلة ترقص تستمتع، احتفالات كبيرة في ليبيا، والإذاعات الكلاب الخاصة والعمومية والإذاعات الكلاب يريدون تفتين الشعب الليبي، واللي سمعتوه الآن هو عيال يلعبوا بالبني بني على الطخ وطيش على الحيوط. I'm so sorry معمر قذافي، it's not true. يقول لك أوباما يا معمر القذافي كلامك مش صحيح، أنا نشوفه في العباد ميتين كل يوم في التلفزة. مترجم يقول لأبو عمامة اللي التلفزيون اللي هو يتفرج فيه هذا تلفزيون كلاب، لأنه ليبيا في اللحظة هذه نتحدى كل إنسان يقول في ليبيا في واحد مريض ولا واحد مات. ليبيا عندنا تو أكثر من قريبا للسنة ولا واحد مات. أنا نعطيك الإحصائيات الكاملة، وهو ندوروا ليبيا مكان مكان وزنقة زنقة وبيت بيت وفرد فرد، ولو تجد إنسان مريض أو توفي أنا أتحمل المسؤولية، لأنه في ليبيا الآن ما عندنا ولا واحد مريض. في ليبيا عندنا اثنين بس، اثنين، واحد يعني عنده عين حوته في رجله، والثاني عنده خبش صغير بزجاجه. هذا من الحالات الخطيرة في ليبيا، ولا واحد مات في ليبيا. قل لي يا ابو عمامه هذه صور مفبركه، هذه صور بعض وسائل الاعلام الكلاب استعملوها وغيروها بالفوتوشوب. Sorry معمر قذافي، I don't understand you. يقول لك أبو عمامة كلامك مش صحيح، ويقول لك زادة شبيه سبيطارات مسكرة في ليبيا. مترجم في كلمة حلوة يقول لأبو عمامة، يقول له كيف تبي نفتحوا المستشفيات وما عندناش ولا واحد مريض؟ يعني نفتح مستشفى كامل وما فيش واحد مريض في ليبيا، يعني مو هذا كلام ما يتقالش. يا أبو عمامة يعني خذ الحكاية ودورها في راسك، ما تجيش. مستشفيات كل الليبية مغلقة لأنه الليبيين والحمد لله حالتهم الصحية تمام 100%. معمر قذافي، listen to me. Like to inform you that we are coming to you. أبو عمامة يقول لك يا معمر القذافي راهم الأمريكان صحيح جايين ليبيا. شو المشكلة لو الأمريكان جو ليبيا؟ طز أمريكا، لأنه الأمريكان يضربوننا على الطائرة، لأنه معمر القذافي من هذه اللحظة سيغير اسم ليبيا. يعني لما يجوا ليبيا يلقوا اسمه مغير، الأمريكان يقعدوا أسبوع أشهر أعوام يبحثون عن ليبيا، وليبيا أنا غيرت اسمه. يعني وأكد الأمريكيين أنه راح يضربوا على الطائرة. من القذافي والله احنا الواحد يجربوا في قاعدة هذا.